پیغمبر علیہ السلام فرمائی چکہ می خزی پینز منزو نہ اوکڑا روجے اونی ولا د خاون تابیداری اوکڑا د جنت اتو دروازے با دی خزی توئی تو پماران نوزا شریعت تعالی دا عزت تر کڑے تانے د کور مشرا و سردار جوڑا کڑے ستا لپٹا ای د لور د پار د عزت سبب گرزو لے دے ستا غیگا د بچی د پارے آماجگا و درسگا گرزو لے ستا دا پئی دای دا دی بچی دا پارا دا جون او دا تربیت سبب گرزو لے دے تا یو یو گوٹ پئی ورکے تا تا با قیامت کی پدی عجر ملاوی گی دا دی پئیو دا وجینا دا دی نسبت دا وجینا تا باندی دا زوی حرام دے تا لے دون عزت در کرے دے میری جسم میری مرضی زمانگ باز ساد اللہ و مسلمانانم وی آو دویلا حقوق بکار دے مانگو ایدا دل اقبل دور مخ کیو گوری چی قرآن نازل نو ندی با عدت سنگ تیرے دا دا بے لکا دا سال فازوی ام دا غید بار دا بے لکا دا زناور پا کوٹا کی تڑ لیوا دیو کال مخ نشوی انزلے پوزے پا ابو نشو پاکو لے خلی نشو کنگالو لے قضائی حاجت دا پارا دا در کوٹی نراواتے نشوا شریعت چرا لے وی نا ندی عدت با پا عزت باندی تیری گی خاون تے ہوئی پا عدت کی بدل دوڑائی وارکے نو کور غم باولکے نو جامو غم باولکے دا با عزت دا شریعت تالا دا حقوق در کری دا خلق دا قرآن خلاف دا قرآن دا قانون خلاف راوتی دی زما استا پا ذہن کی خلجان پیدا کر مفتی محمود رحمہ اللہ آغا وقتی او خزی پیسم لے کے تپو سکو چی یو سڑے سلور خزی کولے شی دا یو خزا ولی سلور سڑی دی شی کولے او پینزا نو مفتی سے بتاو خندل وی دا یو سڑی دا پارا دا سلور و خزو حکم دا قرآن کلے دے اسوک چی قرآن منی دا دا غید پارا حکم دا اکسو قرآن نمنی وغد پنزوس مڑو نزان لپیدا کی وی دا حکم چا بیان کرے مسنا و سلاس و ربا دا چا بیان کرے قرآن بیان کرے اخذ با پیو ملکیت کی دا با دا تو کورونو خائص نہیں دا با دا شپاگو کوٹو خائص نہیں دا با دیو کوٹے خائصی دا حکم قرآن کرے دے مفتی سے با دا باغا وقت کے خذی تاوی وی دا چی سو قرآن منی دا غید پار حکم وی چی سو قرآن نمونی شل و دونہ دیو کی شل دے رضا کئی لکہ دی شیعگانو پشانتے دی یو میاش یو کور کی پاتی کی گی دا غید پیسی اخلی او یو میاش دی بلزے کی پاتی متحد کی دا حکم وی دا قرآن منون کی دا مسلمان دا پارا دے منگوائی دا پردے حکم چا کرے دے چا کرے دے تاسو جوڑ خپائے زمان پا دے خبرو یارا کنات خوانانو را تستڑی کڑی ہے تڑی خونے کن دا پردے حکم چا کرے اللہ کرے نو کزو ہم جزا پردہ نمان و مولا دا مولا قانون دے نو دا زمان خدای بدی شی که مولا می بدی شی دا ویلے شم چی خدای می بدی شی نشم دا مولا پا کسی کار دے دا کتاب دا مولا ندے نا دا مولا دا پلار دے نا دا اللہ دے دا کم اللہ دے چی تی دا مور پا خیٹا کی جوڑا کڑا تی دا مور پا خیٹا کی جوڑا کڑای کم زی کی جوڑ کڑای فی ظلمات ان سلاس دریو تیارو کی اللہ وی ما جوڑ کڑای ستا دڑو والو نا بیزای نو دستر گو رگونا دے بیزایا نو دا سے عجیب خلقت ستا تا دا زناور پشانتے دوڑے تخلے نخ کتا کے سر رو چتے نا تا دوڑے رو چتے سر لا دا اللہ تعالی دا عزت در کرے تا دا دغی خدا پاک پا دا قانون باندے نظام راولی دا یاد لرے مسلمانان دا سونا فحاشی و عریانی چی دا دا دی رست دا یہود و سادر دے انا سوارا او سادر دے کمنگے منو او کنا منو کدو منگے عقل منی او کنا منی کدو منگ ذہن منی او کنا منی ذکر دے قرآن اول مغی خلاف ہو پا دے مخ کے زمانہ کے ام خلاف ہو اسم خلاف دیو قیامت پورے بے ام خلاف او دا دے روستا تاسو گو رہی ہدا کمی خزر ہوتی میری جسم میری مرتا او گو رہی تاسو گو رہی دا بدا چالو نہیں دے پلار بس حیثیتی دا بدا چا خور نہیں دا غرور بس حیثیتی دا بدا چا لور نہیں دا غی مور بس حیثیتی
او اس کو آسان کار دے اللہ دے زمون پہ حال رحم کی مخی وچ چاتا پہ غور ور کو بی بی دی زوی تے لو پٹور بسر کا پکور کے کینا وا وی بے کنے وی او زمون زمن لو پٹے بسر کڑے دو روپو گٹلو دفارا ازان نے خزے جوڑے کڑے او ما لائک کے او ما زان سر دا کہ جے پدی لو پٹا 500 روپے او گٹا دا پختون بچے ش دنے چ پیدا شی دا بچو سے تربیت کی اس دا بچے سڑے الگ چلو پٹا پسر کی اوزان جنے جوڑا کی نو سبا چے دے دا تصویر بچی گوری نو سبوی وہ تچے بابا تے جنے ہوئے وائے گا نا سبوی وہ تا اکم نسبت بے ہوئی نن پدے لاربان نے زمان زوان وروا چھو زمان پیغلے پدے وروا چھولا دا قرآن نظام دلاس نویس قرآن وہ تا بدی اخکارا کر دا قرآن پردے وہ تا بدی اخکارا کر دا قرآن حیا دے وہ تا بد اخکارا کرا آئے روز بے زمان باز سادہ لوح مسلمانان دا غی پا دا غلو بادا کی ورتاوش دا غی دا غصادر کی راتاوش